منفس عن المكروبين، يا مفرج عن المغمومين، يا راحم الشيخ الكبير، يا رازق الطفل الصغير. يا من لا يحتاج إلى التفسير، صل على محمد وآل محمد، وافعل بنا ما أنت أهله، ولا تفعل بنا ما نحن أهله، بجاه النبي وآله المعصومين. محبت نال صلوات۔ اللهم صل على محمد وآل محمد۔ جنہاں مرحومین دے ایصال ثواب دی مجلس ہے، انہاں دی بخشش واسطے صلوات پڑھو۔ اللهم صل على محمد وآل محمد۔ بانیانِ رزق دی، بانیانِ مجلس دے رزق دی برکت، اپݨے اپݨے حاجات دی برآوری، بارانِ رحمت دے نزول واسطے صلوات۔ اللهم صل على محمد وآل محمد۔ جیڑھے مومنین کل تک تہاݙے نال رل کے فرشِ عزا تے ٻہہ کے غمِ حسین اچ روندے ہن، موت مہلت نہ ݙتی، قبریں ونڄ ستے، انہاں مومنین دی بخشش واسطے صلوات۔ اللهم صل على محمد وآل محمد۔ ٻارہویں آقا دی تعجیلِ ظہور واسطے ہک اچی صلوات۔ اللهم صل على محمد وآل محمد۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ جیویں خالق دا ناں بلند ہے، مل کے نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ نعرۂ حیدری۔ یا علی۔ جیویں نام سوہݨا ہے، مل کے نعرۂ حیدری۔ یا علی۔ نعرۂ صلوات۔ اللهم صل على محمد وآل محمد۔ ما شاء الله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم۔ سبحان الله۔ بسم الله الرحمن الرحيم۔ صلوات۔ اللهم صل على محمد وآل محمد۔ حسبنا الله ونعم الوكيل، نعم المولى ونعم النصير۔ جزاك الله۔ الصلاة والسلام على سيدنا وشفيع ذنوبنا وطبيب قلوبنا۔ سبحان الله۔ وحبيب إلهنا أبي القاسم محمد۔ اللهم صل على محمد وآل محمد۔ وعلى أخيه ووزيره وخليفته ووارث علمه، علم الأولين والآخرين، صلوات۔ اللهم صل على محمد وآل محمد۔ سيد الأولياء، إمام الهدى، أمير المؤمنين، اچی صلوات۔ اللهم صل على محمد وآل محمد۔ وعلى آله الطيبين الطاهرين المعصومين، الذين أذهب الله عنهم الرجس وطهرهم تطهيرا. اللهم صل على محمد وآل محمد. أما بعد، فقد قال رسول الله صلى الله عليه وآله وسلم: إن الله لا يدخل الموحدين بالنار. صلوات. اللهم صل على محمد وآل محمد. پاک پیغمبر فرمیندن، بسم اللہ۔ جئیں خدا کوں انج منیا جیویں منݨ دا حق ہے، صحیح معنی بندہ توحید پرست ہووے، اللہ کوں واحد لا شریک منیندا ہووے، بے شک۔ ذات اچ واحد منے، صفات اچ واحد منے، فرمایا اللہ اوں بندے کوں جہنم اچ نہ سڑیسی۔ بے شک۔ جیڑھا بندہ خدا کوں صحیح معنی منے، جیویں منݨ دا حق ہے، إن الموحدين لا يشفعون فيشفعون۔ فرمایا جئیں رب کوں منیا، اللہ ݙینہہ قیامت اوکوں اعزاز ݙیسی کہ او اگر کہیں دی شفاعت کرݨا چاہسی تے مالک آکھسی توں شفاعت کر، فیشفعون، میں تیکوں خالی نہ ولیساں۔ سبحان اللہ۔ توجہ ہے نا میرے پاس؟ لیکن لا يشفعون إلا لمن ارتضى، جیکوں اللہ حق شفاعت ݙیسی، اوندی اتنی معرفت ضرور ہوسی، او ݙیکھسی جو بندہ لائق شفاعت ہے یا کوئی نہ۔ من ذا الذي يشفع عنده إلا بإذنه، کون ہے جیڑھا اوندی اجازت بغیر کہیں مجرم کوں چھڑا سکے؟ توجہ ہے نا میرے پاس؟ حق شفاعت اللہ شہید کوں ݙیوݨا ہے، عالم کوں ݙیوݨا ہے۔ تے پاک پیغمبر فرمایا، جیڑھا موحد ہے، توحید پرست ہے، اللہ اوکوں ہی حق شفاعت ݙیسی۔ میݙا دل آہدے جو میں اڄ انہاں دی عظمت ݙساں، جنہاں رب کوں ایویں منیا ہے جیویں منݨ دا حق ہے۔ اسلام دے وچ پہلی بنیاد، اول الدین ہے، معرفت الجبار، اوں ذات کوں پہچاݨݨ ہے جئیں کل کائنات بݨائی ہے، جئیں ہر شے کوں خلق کیتا ہے۔ خلق کر کے کہیں چیز دی لوڑ کوئی نس۔ اگر کوئی عبادت کرے، رب دی مخلوق عبادت کرے تے خدا دی حکومت ودھدی نہیں۔ اگر سارے نافرمانی کرن تے خدا دی حکومت گھٹدی نہیں۔ فائدہ اے ہے جیڑھا منیسی او جنت ویسی۔ بے شک، بے شک۔ توجہ ہے نا میرے پاسے؟ تے من کفر فعلیہ کفرہ، جیڑھا نہ منیسی، جیڑھا کافر بݨسی، اوندا کفر اوہی کوئی نقصان ݙیسی۔ موحد کوں ݙینہہ قیامت اللہ حق شفاعت ݙیسی۔ إن الله يأمر بقوم بالنار ساءت لهم أعمالهم في الدنيا۔ کجھ گناہگار ہوسن، ݙینہہ قیامت جݙاں قبراں چوں اٹھیسن، اللہ آکھسی، انہاں کوں جہنم سٹ چھوڑو۔ او جیلے جہنم دو ونڄݨ لڳسن، او آکھسن، مالک، کیف تدخلنا النار وکنا نوحدک فی الدار الدنیا۔ مالک، اساں تاں تیݙی وحدانیت دے قائل ہاسے۔ کریم اللہ اساکوں ٻلدی بھا اچ پیا سٹیندے۔ اساں دنیا اچ تیݙی وحدانیت دے قائل ہاسے۔ کیف تحرق بالنار وجوہنا وقد عفرناہا بالتراب۔ میݙا اللہ، ساݙے او چہرے جہنم دی اڳ نال جلیندے، اساں تاں پیشانیاں خاک تے رکھ کے سبحان ربی الاعلی وبحمدہ دی تسبیح پڑھدے ہاسے۔ کیف تحرق بالنار ألسنتنا، مالک ساݙیاں زباناں جہنم اچ سڑیسیں۔ اساں تاں انہاں زباناں نال نطقت بتوحیدک، اساݙی زبان تیݙی وحدانیت دا ذکر کرے۔ وکیف تحرق بالنار قلوبنا وقد عقدت بأن لا إله إلا الله۔ مالک، اساݙے دلاں کوں جہنم دی اڳ اچ، اساݙے دلاں تے تیݙی وحدانیت دا اقرار ہئی۔ وکیف تحرق أیدینا وقد رفعناها بالدعاء إلیک۔ مالک، اساݙے ہتھاں کوں جہنم دی اڳ اچ سڑینے، اساں تاں ایہے ہتھ کہیں دو نہن ودھائے۔ توجہ ہے نا میرے پاسے؟ مالک، تیݙے کول منگدے ہاسے، ساݙے اے ہتھ دعا واسطے بلند تھیندے ہن تاں تیݙے دربار اچ، ساݙیاں پیشانیاں جھکدیاں ہن تاں تیݙے دربار اچ، ساݙے دلاں اچ محبت ہئی تاں تئیں واحد لا شریک۔ عبادی قد ساءت أعمالکم فجزاؤکم النار۔ آواز قدرت آسی، تہاݙے اعمال ٹھیک کوئی نہیں، میں عادل ہاں، میں فیصلہ کیتے، جہنم تہاݙی سزا ہے۔ او آکھسن، مالک، رحمتک أوسع أم ذنوبنا، مالک تیݙی رحمت وسیع ہے یا ساݙے گناہ ڈھیر ہن؟ آواز قدرت آسی، بل رحمتی، میری رحمت وسیع ہے، عفوک أعظم أم خطیتنا، مالک اے ݙس، تیݙی مغفرت وسیع ہے یا ساݙیاں نافرمانیاں ڈھیر ہن؟ اوہیں ویلے آواز قدرت آسی، بل عفوی أعظم، میری وحدانیت، میرا کرم وسیع ہے۔ مالک، رحمتک أوسع أم خطیتنا، کریم اللہ، تیݙی رحمت ڈھیر ہے یا تیرا کرم ڈھیر ہے یا ساݙے گناہ تے نافرمانیاں ڈھیر ہن؟ اوہیں ویلے آواز قدرت آسی، میں کریم بھی ہاں، میں رحیم بھی ہاں، فلیسعنا رحمتک وعفوک۔ اوہیں ویلے گناہگار آکھسن، مالک، ساݙے گناہ تھوڑے، تیݙی رحمت ڈھیر، ساݙیاں نافرمانیاں تھوڑیاں، تیݙا کرم زیادہ ہے۔ مالک اللہ، اپݨی رحمت دا صدقہ اساکوں جنت اچ داخل چا فرما۔ اوہیں ویلے آواز قدرت آسی، ملائکتی وعزتی وجلالی، او میرے ملائکہ، گواہ رہوائے، میکوں اپݨی ذات دی قسم جو میں ذوالجلال ہاں، میں انہاں کوں اپݨی رحمت دی وجہ توں جنت داخل پیا کرینداں۔ کامیاب ہے او بندہ جیندے دل اچ خدا نال ایویں محبت ہووے جیویں محبت کرݨ دا حق ہے۔ والذین آمنوا أشد حبا للہ۔ اللہ قرآن اچ آکھیا، مومن دے دل اچ سب توں زیادہ محبت میں علی کل شیء قدیر نال ہے، جو میں او محسن ہاں۔ والدین ݙتے، اولاد ݙتی، جسم اچ صحت۔ توجہ ہے نا میرے پاسے؟ والذین آمنوا أشد حبا للہ۔ اللہ قرآن اچ آکھیا جو مومن دے دل اچ سب توں زیادہ محبت میں اللہ نال ہے۔ وت جیندے نال محبت ہووے تے او سݙے، بھاویں جو سردی ہووے، پالا ہووے، دھند تے کوہیڑ ہووے، جݙاں سݙے محسن، سݙے او جیندے نال محبت ڈھیر ہووے تے وت رضائی چا کے بندہ بھکا سٹیندے جو میکوں میݙا محسن پیا سݙیندے۔ اللہ او محسن ہے۔ توجہ ہے نا میرے پاسے؟ گرمی چ سݙیندے تے سردی چ سݙیندے، دھند ہووے سݙیندے، جے ݙینہہ نکلا۔ اے صبح دی نماز، اے تیرا میرا امتحان ہے جو رضائی پیاری ہے یا رب دی رضا پیاری ہے، پالے توں ݙردے یا عالمین دے رب توں ݙر۔ توجہ ہے نا میرے پاسے؟ اے دنیا آزمائش دا گھر ہے، مالک آہدے میں آزماوݨا ہے تے تئیں آزمائش واسطے رہوݨا ہے تیار۔ اللہ او کریم ہے جو اللہ بندے کوں جہنم نہیں سٹݨا چاہندا، جے بندہ زورے نال جہنم نہ ونڄے۔ إن العبد إذا کثرت ذنوبہ، چھیواں لال ولایت فرمیندے، جیلے بندے دے گناہ ڈھیر تھی ونڄن نا، توجہ ہے نا میرے پاسے؟ بندے دے جیلے گناہ ودھ ونڄن، کثرت ذنوبہ، جیلے بندے دے گناہ ودھ ونڄن، ولم یجد ما یکفرھا بہ، تے اعمال اوندے اتنے نہ ہوون جیڑھے گناہ دا کفارہ بݨ سڳن۔ ہاں، اتھائیں رک کے میں ہک عمل ݙسینداں، جیڑھا بندے دے گناہاں دا کفارہ بݨدے، او کیڑھا عمل ہے؟ او ہے نبی تے آل نبی تے درود پڑھݨا۔ توجہ ہے نا میرے پاسے؟ معصوم فرمیندن، جیڑھا بندہ، من لم یجد علی ما یکفر بہ ذنوبہ، جیڑھا بندہ اپݨے گناہاں دا کفارہ نہ ݙے سڳدا ہووے، فلیکثر الصلاۃ علی محمد و آل محمد، او نبی تے آل نبی تے صلوات زیادہ پڑھے، فانہا، اے جیڑھا درود ہے، تہدم الذنوب ہدما، درود پڑھݨ نال بندے دے گناہ ایویں جھݨدن جیویں تیز اندھاری دے وچ درختاں توں سکے پترے جھݨدن۔ سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی۔ آواز قدرت آندی ہے، میں او پاک ذات ہاں، میں اپݨے نبی کوں ہک رات اچ سیر چا کرائی ہے۔ من المسجد الحرام الی المسجد الاقصی، مسجد حرام کولوں لے کے مسجد اقصی تک پاک پیغمبر معراج تے ڳئے تے واپس آئے تے حال ݙتونے، لما اسری بی لیلۃ المعراج رأیت ملکا، فرمایا میں جو معراج تے ڳیاں تے میں ہک فرشتہ ݙٹھا ہے، لہ 1000 ید، ہر کہیں دے ݙو ہتھ ہوندن، اوندے 1000 ہتھ ہن۔ سبحان اللہ۔ توجہ ہے نا میرے پاسے؟ لہ 1000 ید، اوندے 1000 ہتھ ہن، لکل ید 1000 اصبع۔ تساں موبائل ہی گھدی ٻیٹھے ہوسو تے بندے سیاݨے ٻیٹھے ہو۔ پاک پیغمبر فرمایا، ہتھ ݙو نہ ہن، ہتھ 1000 ہن، تے لکل ید 1000 اصبع، تے ہر ہک ہتھ دیاں انگلیاں پنج نہ ہن، ہک ہک ہتھ دیاں ہزار ہزار انگلیاں ہن۔ میں ولا دہرا چھوڑاں، میں فرشتہ ݙٹھا جیندے 1000 ہتھ ہن، تے ہر ہتھ دیاں 1000 انگلیاں ہن۔ یعد و یحسب، میں جو ݙٹھے او ڳݨدا ٻیٹھا ہا تے حساب ٻیٹھا کریندا ہا۔ پاک پیغمبر فرمیندن، میں پچھیا، جبریل، من ھذا الملک وما الذی یحسب، اے فرشتہ کون ہے تے کیا ٻیٹھا کریندے؟ جبریل آہدے، یا رسول اللہ، ھذا الملک الموکل علی قطر المطر۔ یا رسول اللہ، اے فرشتہ ہے، اے اپݨی ڈیوٹی ٻیٹھا ݙیندے۔ ایندی کیڑھی ڈیوٹی ہے؟ یا رسول اللہ، اے بارش دے قطرے ڳݨدا ہے۔ تے اے اوہے ڳݨدا ٻیٹھے، یحفظھا کم قطرۃ نزلت من السماء الی الارض۔ اے حساب ٻیٹھا کریندے جو کتنے قطرے بارش دے زمین تے آئن۔ پاک پیغمبر رک ڳئے تے فرمایا، قلت للملک، میں فرشتے کولوں پچھیا، کم قطرۃ مذ خلق اللہ الارض والسماء الی الارض، اے ݙسا، اے کتنے قطرے ہن جݙاں دی کائنات بݨی ہے تے اڄ تائیں دنیا تے آئن؟ توجہ ہے نا میرے پاسے؟ اے جݙاں دی اللہ کائنات بݨائی ہے تے بارشاں پیئن وسدیاں، اے ݙس سڳدا ہے جو کتنے قطرے ہݨ تائیں دنیا تے آئن؟ ݙیکھ کے آہدے، والذی بعثک بالحق الی خلقہ، یا رسول اللہ، میکوں ذات دی قسم، جئیں تہاکوں سید المرسلین بݨائے۔ سبحان اللہ۔ توجہ ہے نا میرے پاسے؟ اعلم کم قطرۃ نزلت من السماء الی الارض، اعلم کم قطرۃ نزلت علی البر، کم قطرۃ نزلت فی البحر، کم قطرۃ نزلت فی العمران، کم قطرۃ نزلت فی البستان۔ کم قطرۃ نزلت علی القبور۔ یا رسول اللہ، صرف قطرے نہیں ڄاݨدا، بلکہ میں تفصیل ڄاݨدا جو کتنے قطرے ہݨ تئیں دریاواں تے ڈھٹھن، تے کتنے صحراواں دے وچ، تے کتنے آبادیاں تے، تے کتنے قبرستاناں دے وچ۔ عجبت من حفظہ، پاک پیغمبر فرمیندن، میں حیران ہویاں جو اے کیݙا اللہ ایکوں طاقت ݙتی ہے جو ایکوں ہر شے یاد ہے۔ ݙیکھ کے آہدے، یا رسول اللہ، ہک ایہو جیہاں عمل ہے، جیڑھا تیݙی امت کریندی ہے، تے مالک جیڑھا ثواب ݙیندے، لا أقدر على إحصائها، میں او ثواب ڳݨ نہیں سڳدا۔ بسم اللہ۔ توجہ ہے نا میرے پاس؟ ہک عمل تہاݙی امت کریندی ہے، جیڑھا اللہ اجر ݙیندا ہے، بھاویں جو میݙی اتنی طاقت ہے جو میں بارش دے قطریاں دا حساب ہݨ تئیں میکوں یاد ہے، لیکن او اجر جیڑھا اللہ ݙیندا ہے، اوندا حساب میں نہیں لکھ سڳدا۔ پاک پیغمبر فرمایا، او کیڑھا عمل ہے؟ ݙیکھ کے آہدے، قوم من أمتك مجمعون، جݙاں تیݙے کلمہ پڑھݨ آلے ہک جاہ تے کٹھے تھی ٻاہندن، فيذكر عندهم اسمك، تے پڑھݨ آلا تہاݙا ناں ہے گھندا، ويصلون عليك، تے او عقیدت نال جیڑھی صلوات پڑھدن۔ او جیڑھا درود پڑھدے ہن، تے اللہ جیڑھا انہاں کوں اجر ݙیندا ہے، او میں ڳݨاں ای سہی تاں میݙے کول نہیں ڳݨیندا۔ پاک پیغمبر فرمایا، من نسي الصلاة علي فقد أخطأ طريق الجنة، جیڑھا میݙا ناں سݨے تے درود پڑھݨا بھل ونڄے، او درود نہیں بھلا، او جنت دا راہ بھل ونڄے۔ إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ آواز قدرت آندی ہے، میں رحمت بھیڄݨ آلا، میݙے فرشتے رحمت منگݨ آلے۔ إن الله وملائكته يصلون على النبي، اللہ رحمت بھیڄیندے تے فرشتے رحمت منگدن۔ تے يا أيها الذين آمنوا، تے تساں جیڑھے اپݨے آپ کوں مومن سݙیندے ہو، صلوا عليه وسلموا تسليما، اوندے اتے درود ایویں پڑھو جیویں درود پڑھݨ دا حق ہے۔ ایہا آیت جو نازل تھئی تے کجھ بندیاں پڑھیا، اللهم صل على محمد، تے وت ڳئے رک۔ پاک پیغمبر فرمایا، لا تصلوا علي صلاة البتراء، اے دم کٹیا درود میݙے اتے نہ پڑھیا کرو۔ یا رسول اللہ، پورا درود کیا ہے؟ فرمایا، اللهم صل على محمد وآل محمد۔ توجہ ہے نا میرے پاسے؟ اساں جیڑھے شیعہ ہیں، اساں پڑھنے اللهم صل على محمد وآل محمد۔ تے جیڑھے اہل سنت ہیں، او پڑھدن اللهم صل على محمد وعلى آل محمد۔ تے جیڑھا بندہ نماز دے وچ درود نہ پڑھے، اوندی نماز قابل قبول کوئے نہیں۔ امام شافعی آہدے، اے آل محمد، تہاݙی عظمت دا کیا کہنا، جیڑھا نماز دے اندر تہاݙے اتے درود نہ پڑھے، لا صلاة له، اللہ قبول ہی نہیں کرے۔ تہاݙیاں طبیعتاں گھبراندیاں تے نہیں پیاں؟ صلوات چا پڑھو محمد و آل محمد۔ نعرۂ تکبیر، اللہ اکبر۔ نعرۂ رسالت، یا رسول اللہ۔ نعرۂ حیدری۔ ولم یجد ما یکفرها به، اگر بندے دے گناہ ڈھیر ہوون تے کوئی کفارہ نہ ݙے سڳدا ہووے، اللہ رحیم، اوں اپݨی مخلوق کوں جہنم واسطے نہیں بݨایا، بݨایا جنت واسطے ہے، تے جنت ہے انعام اچ، تے انعام ملدا ہے کجھ کرݨ نال۔ نکمیاں کوں انعام نہیں ملدے، محنتیاں کوں ملدن۔ جیڑھا پیپر نہ ݙیوے، اوکوں نہیں ملدے، جیڑھا پیپر ݙیوے تے نمبر ڈھیر گھنے، اوہیں کوں انعام ملدا ہے۔ پیپر ݙیوے تے لکھے اونویں جیویں ممتحن آکھے، انعام تاں ملدا ہے۔ اے دنیا دار العمل ہے، اے دنیا پیپر ہے، ہر کہیں ݙیوݨا ہے، لیکن پیپر حل ایویں کرݨا پوسی جیویں محمد مصطفیٰ آکھیا ہے، لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ۔ میں ایں مطلب چا ݙساں جو پیپر اونویں حل کر۔ توجہ ہے نا میرے پاسے؟ جی میں تیکوں محمد مصطفیٰ آکھیا ہے، لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ، تہاݙے واسطے بہترین زندگی میݙے نبی دی زندگی ہے۔ تے ما آتاکم الرسول فخذوہ، جیڑھی شے پیغمبر ݙیوے، او حیا دیاں اکھاں بند کر کے تے سائلاں آلی کار ہتھ ودھا کے او بسم اللہ پڑھ کے گھندا، وما نہاکم عنہ فانتہوا، تے جتھوں پیغمبر روکے، اتھوں اے نہ آکھیں جو میݙا فائدہ پیا تھیندے، نہیں، جتھوں پیغمبر روکے، اتھوں رک ونڄ، تے جیڑھی شے پیغمبر ݙیوے، اونکوں گھن گھن، اینہہ کوں اسلام آہدن، اینہہ کوں دین آہدن، اینہہ کوں شریعت آہدن۔ بس جیڑھا کوئی پیغمبر دی عطا کوں قبول چا کرے، جنت اسے دا انعام ہے۔ نماز پیغمبر دی عطا ہے، آل نبی دی محبت۔ فرمایا نا جو تارک فیکم الثقلین کتاب اللہ و عترتی اہل بیتی، میں ݙو چیزاں ݙتی وینداں، ہک میری آل ہے تے دوسری اللہ دا کلام قرآن مجید ہے۔ چھیواں لال ولایت فرمیندے، اگر بندے دے گناہ ودھ ونڄن تے کفارہ نہ ݙے سڳدا ہووے، ابتلاہ اللہ بالحزن فی الدنیا، وت اللہ اوکوں دنیا چ غمگین رکھدا ہے۔ لیکفرھا بہ، تاکہ اے غم تے ٹینشن اوندے گناہ دے کفارے دا سبب بݨے۔ اس وجہ توں فرمایا جو الدنیا سجن للمؤمن و جنۃ للکافر، اے دنیا مومن واسطے زندان ہے، قید خانہ ہے۔ زندان اچ آسائش نہیں ہوندی، زندان اچ آزمائش ہوندی ہے، زندان اچ خوشی نہیں ہوندی، زندان اچ غم۔ اللہ اوں بندے کوں غمگین رکھدا ہے، کہیں ویلے مال اچ گھاٹا، توجہ ہے نا میرے پاسے، کہیں ویلے اولاد بیمار، کہیں ویلے کوئی پریشانی، ایں پریشانی نال اللہ اوں بندے دے گناہ معاف چا کریندے۔ فإن فعل، اے کرے چا تے اوندی مرضی، جے اگر انج نہ کرے تے وت مالک کیا کریندے؟ توجہ ہے نا میرے پاسے؟ وت کریم اللہ اوندے جسم وچ کوئی بیماری بھیج چھڑیندے۔ اسقم اللہ بدنہ، اللہ اوں بندے کوں بیماری چا ݙیندے تے اوں بیماری دے نال اوندے گناہ معاف تھی ویندن۔ پاک پیغمبر فرمایا، ݙسایا علی امیر المومنین نے جو پاک پیغمبر فرمایا، ہک زمانہ ہا، ملکان، دو بادشاہ ہن، مومن و کافر، ہک اللہ کوں منیندا ہئی تے ٻیا اللہ دی نہیں منے۔ ہک ہئی کافر تے ٻیا ہئی مومن، ݙوہیں بادشاہ ہن، انہاں دیاں ملکاں دیاں سرحداں آپت اچ رلدیاں ہن۔ مرض الکافر، کافر تھی ڳیا بیمار، فاشتہیٰ سمکۃ فی غیر اوانہا، اسے دا موڈ بݨیا بھئی مچھی نہ کھاواں۔ مچھی جیڑھی او چاہندا ہئی، فی غیر اوانہا، او موسم کوئی نہ ہا، لأن ذلک السمک فی اللجج حیث لا یسہل اخذھا، او مچھی رہندی ہئی جھکے پاݨی دے وچ، جنہاں کوں پکڑ کوئی نہ سڳدا۔ بیمار جو تھیا تے ڈاکٹراں کوں سݙایا، او ڈاکٹراں دا لڳدا ہے جو پورا پینل آیا تے انہاں جیلے تشخیص کیتی، انہیں آکھیا، جیڑھی مچھی واسطے تیݙا دل منگدا ہے نا، اوہی مچھی اچ شفا ہی۔ کھا گھنیں تے تیݙی مرض مک ویسی۔ توجہ ہے نا میرے پاسے؟ لیکن انہیں آکھیا، آیسہ الاطباء من نفسہ، انہیں آکھیا، اوندا ہݨ موسم کوئی نہیں، او مچھی تیکوں مل نہیں سڳدی، بس استخلف من یقوم بالملک، کوئی اپݨا جانشین بݨا۔ توجہ ہے نا میرے پاسے؟ بس تیݙے بچݨ دے چانسز ختم ہن۔ استخلف من یقوم بالملک، کوئی اپݨا جانشین بݨا جیڑھا تیݙی حکومت چلاوے۔ اسے آکھیا، میں کوشش تاں کراں۔ انہیں آکھیا، کوشش کر، لیکن ملݨی کوئی نہیں۔ ایں وقت کوئی مچھیرے سݙائے تے آکھیس جو ونڄو، تساں ڄال سٹو۔ جیلے مچھیرے ٹرین، بعث اللہ ملکا، اللہ ہک فرشتے کوں آکھیا جو فلاݨے پاݨی چ مچھی ہے۔ أمره أن يزعج ذلك السمك إلى حيث يسهل أخذها۔ فرشتہ، توں مچھی کوں پکڑ، اے جتھاں اے ڄال سٹیندے ودن نا، اتھائیں اڳوں آ چھوڑ۔ فرشتہ آیا، اس مچھی چھوڑی، انہیں ڄال سٹیا، أخذت، انہاں پکڑ گھدی، أكل، اس کھادیا، برئ، صحت مند تھی ڳیا۔ توجہ ہے نا میرے پاسے؟ تے ایندے صحت ملݨ دے بعد اوہا بیماری، مرض المومن، او اوں بادشاہ کوں لڳی جیڑھا خدا دی وحدانیت دا قائل ہئی، نبیاں کوں منیندا ہئی، آسمانی کتب تے ایمان بھی رکھدا ہئی۔ او جو تھیا بیمار کجھ عرصے بعد، تے ڈاکٹراں کوں سݙایوس، انہیں آکھیا، طب نفسك، مبارک ہووی، بیماری خطرناک ہے، لیکن ایندا علاج ہݨ ہے۔ توجہ ہے نا میرے پاسے؟ مچھی فلاں قسم دی دریاواں چ ہے تے اڄ کل ہے اوندا موسم، اوہا مچھی پکڑ تے کھا تے صحت مند تھی ویسیں۔ اے خوش تھی ڳیا بھئی بیماری جو خطرناک ہئی، چلو علاج تاں میسر ہے نا۔ اسی مچھیرے بھیڄے تے او ڄال انہاں سٹیا تے مچھی اوہی پاݨی چ رہندی ہئی۔ أمر الله ذلك الملك، اللہ اوں فرشتے کوں آکھیا، توجہ ہے نا میرے پاسے؟ اے ڄال سٹݨ آلے تے مچھی اے پکڑیوݨ آلی، توں ایویں کر، ایں پاݨی چوں مچھی کوں کڈھ تے اوں پاݨی چ ونڄ چھوڑ جتھوں نپی وی نہ سڳے۔ حکم خدا دا ہئی۔ فرشتہ آیا، اس مچھی غائب کر چھوڑی۔ عجبت من ذلك ملائكة السماء ونبي ذلك الزمان، فرشتے سݨ کے حیران ہوئے۔ حتى كادوا أن يفتتنوا، پریشان ہو ڳئے، مالک، تیری مشیت ساکوں سمجھ نہیں آندی۔ او منݨ آلا ہا، اوندے کول لکا چھوڑی ہئی۔ او تیݙا منکر ہا، اوکوں بے موسمی کھوا چھوڑی ہئی۔ أوحى الله إلى نبي ذلك الزمان، اللہ اپݨے نبی کوں وحی کیتی، میݙا پیغمبر، إني أنا الكريم القادر المتفضل، میں کریم ہاں، میں بخیل نہیں۔ میں قدرت رکھداں، میں بے وس نہیں، میں لکاوݨ آلا نہیں، میں کھواوݨ آلا۔ توجہ ہے نا میرے پاسے؟ لا يضرني ما أعطي، کہیں کوں ݙیواں تے میݙا خزانہ مکدا نہیں۔ لا ينفعني ما أمنع، تے اگر کہیں کوں نہ ݙیواں تے میݙے خزانے ودھدے نہیں۔ لیکن میں ہاں حکیم، میں ہر کم حکمت نال کرینداں۔ مالک، اے کیڑھی حکمت ہے، ذرا سمجھا چھوڑیں ہا۔ آواز قدرت آندی ہے، او جیڑھا کافر ہائی، او میکوں نہ منیندا۔ تے اوندے کوئی چند کم ہین چنڳے، انہاں چنڳیاں کماں دا بݨدا ہائی انعام۔ میں او انعام دے وچ اوندے واسطے جیڑھا علاج لا علاج ہا، میں او مرض قابل علاج کر چھوڑے۔ اس کھادا تے صحت مند ہو ڳیا، اوندے چنڳے کماں دا اجر مل ڳیا، اجر اتھائیں ختم ہو ڳیا۔ يموت، جݙاں مرسی تے میݙے کول آسی، ہوسی کافر، يدخل النار، ایں کفر دی وجہ توں جہنم لڳا ویسی۔ تے أما المؤمن، اے جیڑھا میکوں منیندا ہئی تے صاحب ایمان ہئی، كانت له، ایندیاں ہین کجھ نافرمانیاں، برائیاں، گناہ۔ توجہ ہے میرے پاسے؟ أردت تمحيصها بمنع ذلك السمك۔ آواز قدرت ہے، میݙا ارادہ بݨیا ہے جو ایندی تھوڑی جئی آزمائش ودھاواں تے ایندے گناہ دا کفارہ ایہا ایندی بیماری بݨے۔ میں ایندی بیماری کوں کر چھوڑے لا علاج۔ اے بیمار اچ اوکھا تھی کے جݙاں آسی آخرت دے وچ تے ایندے ذمے کوئی گناہ نہ ہوسی، یدخل الجنۃ، ایمان دی وجہ توں جنت لڳا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ توجہ ہے نا میرے پاسے؟ اے رب دے ہن فیصلے۔ اللہ کوں بندہ بڑا پیارا ہے، لہذا اگر بندہ بیمار تھیوے تے پریشان نہ تھیوے، ٹینشن آوے، پریشان نہ تھیوے۔ میں روایت وچ پڑھے، ان المؤمن لیحول فی منامہ فیغفر لہ۔ فرمایا، اگر کوئی صاحب ایمان تے مومن یا راتیں ݙراکلا خواب ݙیکھے، راتیں ݙراکلا خواب ݙیکھے، اللہ ایں خواب دی وجہ توں ایندے گناہ معاف کر۔ اگر رات کوں ݙراکلا خواب بندے ݙٹھے، اوندی وجہ توں ݙر ڳیا تے پریشان ہو ڳیا، مالک ایں ݙر دا ای اوکوں ثواب عطا فرما چھوڑیندے۔ ولا یمتحن ببدنہ، اگر جسم دے اتے کوئی پھوڑا نکل آیا، کوئی تکلیف تھی ڳئی ہے، اللہ اوندا ای اجر عطا فرمیندے۔ اے جیڑھا صاحب ایمان بیمار تھیندن، انینہ تسبیح، تے بخار دی حالت وچ منہ دے وچوں ہائے ہائے دی جیڑھی آواز نکلدی ہے، اللہ اے تسبیح دا ثواب بݨا چھوڑا۔ ولنبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرین الذین اذا اصابتہم مصیبۃ قالوا انا للہ وانا الیہ راجعون۔ میݙا پیغمبر، انہاں کوں بشارت چا ݙے، جنہاں دا میں مال گھن گھدا، جنہاں کوں میں بیمار کر چھوڑے۔ توجہ ہے نا میرے پاسے؟ ولنبلونکم بشیء من الخوف والجوع، میں غربت دا امتحان ݙیساں، میں خوف دا امتحان ݙیساں، میں ثمرات دی کمی دا امتحان ݙیساں۔ جیڑھا جیڑھا بندہ اے امتحان چ تھیسی کامیاب، فبشر الصابرین، حسنین دا نانا، توں بشیر بھی ہیں، توں نذیر بھی ہیں۔ جیڑھے صبر چا کرن، توں انہاں کوں بشارت ݙے چھوڑ۔ تے الصبر صبران، بھائی جان، صبر دیاں ݙو قسماں، صبر علی ما تکرہ و صبر علی ما تحب۔ کݙاہیں کݙاہیں صبر کرݨا پوندے اوں شے تے جیڑھی بندے کوں بھاندی ہووے، تے کݙاہیں کݙاہیں صبر کرݨا پوندے اوں چیز تے جیڑھی بندے کوں نہ بھاندی ہووے۔ توجہ ہے نا میرے پاسے؟ مالٹے ٻہے تے پکے کھڑن تے چنڳے پیلے تھئے کھڑن تے نالوں پیا ہے ٹپدا، ݙیہدا ای کوئی نہیں کھڑا۔ ہݨ دل آہدے پئے ݙو چار ایویں لفافے اچ بھری ونڄاں تے اولاد کوں چا کھویساں۔ صبر علی ما تحب، اتھاں صبر کرݨا ہے، اے تیݙا نہیں، جیندا ہے او مالک ہے، جے آکھی تاں۔ ناراض تاں نہیں پئے تھیندے؟ صرف چور او نہیں ہوندا جیڑھا رات کوں سدھ مار گھنے۔ اے چور اے ہی ہن جیڑھے ڳنے دی ویندی ٹرالی توں ڳنے چھکے۔ ناراض تاں نہیں پئے تھیندے؟ اے جیہاں چوریاں اکثر کریندن۔ تے اے اوہا چوری ہے جیڑھی سدھ مارݨ آلی چوری ہے۔ المسلم من سلم المسلمون من یدہ و لسانہ۔ مسلمان اوکوں آہدن جیڑھا ہتھ نال نقصان کہیں کوں نہ ݙیوے، بس ایویں چھکیندن آندے تے سٹیندن۔ توجہ ہے نا میرے پاسے؟ چھکیندا آیا تے سٹیندا آیا، جیڑھے کھا سڳیا تے کھادے، تے باقی گھر آ سٹے، تے بس او سک ڳئے، تے ولا او چلھے اچ ٻالی ہونس۔ ݙینہہ قیامت اللہ حساب گھنسی آ، تے تیکوں حساب ݙیوݨا پوسی۔ ہر شے دا اللہ موسم بݨائے، تے موت دا موسم بݨایا ہی کوئی نہیں۔ ان احدکم اذا مات فقد قامت قیامتہ۔ بس جیندے سراݨے ملک الموت آ ونڄے، اوندی قیامت ہوندی ہے۔ توجہ ہے نا میرے پاسے؟ وت کوئی نہ کوئی بچا سڳدے تے نہ کوئی بندے کوں چھڑا سڳدے۔ فلولا ان کنتم غیر مدینین ترجعونہا ان کنتم صادقین۔ جݙاں ملک الموت سراݨے آندا ہے نا، اوہی ویلے مالک آہدے، ہݨ جے تیݙے وس ہے نا، تے اپݨے رشتہ دار کوں بچا ڳیا۔ بچا کوئی نہیں سڳدا، بس کامیاب ہے او بندہ، جیڑھا بندہ موت واسطے اپݨے آپ کوں تیار رکھے۔ بس میں اڳلی جیڑھی حدیث تہاکوں سݨائی ہے، اوندا اڳلا حصہ مکمل چا کراں۔ ماشاءاللہ۔ قبلہ دی صحت سلامتی واسطے صلوات چا پڑھو۔ بس رات the time ہے تے میں ڈھیر سارا پڑھی ٻیٹھاں۔ اللہ کریم انہاں مرحومین دی مغفرت فرماوے، جنہاں دے واسطے اے مجلس دا اہتمام ہویا۔ وکھرے رنگ وچ حسین تے غربت آئی ہے۔ جݙاں ݙینہہ ݙاہویں دا ڈھلیا نا، فوج غریب دی مک ڳئی ہے۔ پتر حسین دے کھس ڳئے ہن۔ اوکھے ویلے سڄݨ یاد آندن۔ نظر یمینا و شمالا، کہیں کہیں ویلے سڄے ݙیہدا، وت کھٻے ݙیہدا۔ ایہو کجھ آہدا، هل من ناصر ینصرنا، سیدا تے میں ݙاڈھا غریب ہاں، ہے کوئی میݙی مدد کرے؟ جݙاں جواب نہیں آیا نا، وت ہک ہک سڄݨ دا ناں گھن کے ہکلاں مریندا۔ أین أین أخی علی الاکبر، أین أین أخی العباس، او میݙی کمر دا زور غازی، او میݙا سوہݨا لال اکبر۔ کیݙا سوہݨا ہئی اکبر، وسدی رت مدینے دی۔ ڈھلی رات کوں حسین اٹھیا تے پتر دی مسلاندی چمدا ہا۔ بڑا ماݨ ہا علی دیاں دھیاں کوں عباس تے۔ تاریخ آہدی کربلا، حسین ہر لاش چائی اے۔ کربلا دے شہید ہن 72، 70 دیاں لاشاں آئن مقتل تئیں۔ ݙو ایہو جیہاں لاشاں ہن جیڑھیاں نہیں آیاں۔ ہک تاں غریب دی اپݨی لاش ہے، جیکوں چاوݨ والا کوئی نہ۔ ٻئی کہیں دی لاش ہے؟ ام البنین دا لال عباس۔ تاریخ آہدی چاوݨ ایکوں ہی ڳیا ہے، لیکن دید غریب دی مک ڳئی ہئی۔ تے جݙاں عباس آکھے نا جو مولا میݙا چھیکڑی سلام، فرمیندن، انکسرت ظہری، غازی ہݨ میݙی کمر ترٹ ڳئی ہے۔ وقلت حیلتی، میݙے ماݨ مک ڳئے۔ جݙاں حسین آ کھڑے نا عباس دی لاش تے، تاریخ آہدی ݙٹھے سر اچ گرز ہئی، اکھ اچ تیر لڳا ہویا ہا۔ ٻہندا ٻہندا بھرا دے سراݨے ٻہہ ڳئے حسین۔ ووضع حجرہ، حسین جھولی بݨائی ہے۔ ووضع رأس العباس، غازی دے سر دی کیڑھی حالت ہئی، گرز لڳا ہویا۔ اکھ اچ تیر آ، لڄݨ کیہو جئیں حوصلے نال حسین تیر کڈھیا ہے۔ رأى العباس فیبکی، تے غازی دی نگاہ حسین دے چہرے تے پئی ہے۔ یبکی، اچا رُنا ہے، فرمیندن، ما یبکیک یا عباس، کݙاہݨ روویں، کیوں روندیں؟ آہدے مولا، ہک غریب دی غربت روائے۔ کیڑھا غریب تے کیڑھی غربت؟ آہدے مولا، صبح دی جنگ لڳی ہے، جیڑھا جھڑدا رہے اوندے سراݨے ڳئے ہو۔ کہیں دی لاش تے گھوڑے تے، کہیں دی لاش تے دوڑ کے، کہیں دی لاش تے عرقاں دے بھار۔ آہدے مولا، میں جھڑاں، میݙی لاش تے آئیں، میݙا سر جھولی اچ پایا ای۔ مولا، رویندی ایہا ڳل ہے، لحظے دے بعد تئیں جو ڄاݨنا ہے۔ من یرفع رأسک، اللہ ڄاݨے تیݙا سر کوئی جھولی پیسی یا کوئی نہ۔ مولا، تیݙا پتر بیمار ہے، تیݙی بھیݨ پردہ دار ہے، اللہ ڄاݨے تیݙی لاش تے آسی یا کوئی نہ۔ أجرکم علی اللہ۔ ہݨ روایت آہدی ہے، حسین بھرا دی لاش چاوݨ لڳے تے عباس دی شکل علی دی آئی۔ جݙاں جھڑا ہے، کوئی آہدے بدر آلے بدلے، کوئی آہدے احد آلے بدلے، تیݙی اپݨی مرضی، کوئی تیر مریندا ہے، کوئی تلوار مریندا ہے۔ عباس دی شکل علی دی آئی، ہک ٻئے کوں آہدن، بھڄ آؤ، ہݨ جنگ مک ڳئی ہے۔ جݙاں حسین آئے، ہک پاسوں لاش چاوے ہا، ٻئے پاسوں زمین تے رہ ونڄے ہا، ٻئے پاسوں چاوے ہا، لاش زمین تے رہ ونڄے ہا۔ کتنا زخمی ہئی عباس۔ پتہ اوں ویلے لڳا ہے، 20 صفر علی دیاں دھیاں جݙاں کربلا آئین، حسین دی لاش حسین دی قبر تے رڄ رنیاں۔ آہدین، سجاد، ساکوں اوندی قبر تے گھن ڄل جیندے آسرے کربلا آئیاں سے۔ سید زادیاں جݙاں مݨ دریا تے عباس دی قبر تے آئن، ہݨ تاں سوہݨا روضہ ہے۔ جݙاں علی دیاں دھیاں آئن، ہک نکی جہیں قبر آئی۔ میݙی سیݨ پچھدی ہے، سجاد، کان العباس طویلا، کان الاخی وسیما۔ میݙے غازی دا قد سوہݨا ہا، قبر چھوٹی کیوں بݨائی ہئی؟ آہدے، اماں، 12 محرم ہئی، ݙوپہر ڈھل ڳئے ہن۔ اماں، جݙاں میں آیا، میرے چاچے دی لاش حصیاں چ تقسیم۔ اجرکم علی اللہ، اماں، میں جیڑھی ملی ہے، او دفنا چھوڑی ہے۔ دعا منگے، انشاءاللہ کہیں ماں کوں پتر دے مریوݨ دی اطلاع نہ ملے۔ جݙاں خبر پہنچی ہے مدینے، پتہ لڳے ام البنین کوں جو میݙا غازی کربلا ماریا ڳیا ہے۔ مدینے دیاں عورتاں پرچاوݨ آوے نا۔ بی بی پچھدی ہئی، ݙسو، اے ݙسو، میݙا غازی کیویں لتھا ہے؟ کوئی بی بی آہدی ہے، بی بی اساں سݨا ہے، جݙاں غازی جھݨا ہے بازو نال کوئی نہ۔ اجرکم علی اللہ، ول ویݨ کر کے آہدی ہئی، او میݙا سوہݨا ٻچڑا، لو کان سیفک فی یدیک، غازی میں سݨا ہے تیݙے سر اچ گرز لڳا ہے، غازی میں سݨا ہے تیݙے بازو قلم تھی ڳئن، غازی میں سݨا ہے نبی دیاں دھیاں کوں لٹ پئے ڳئی ہے۔ ویݨ کر کے آہدی ہئی، تیݙے ہتھ اچ تلوار ہووے ہا، علی دیاں دھیاں شام نہ ونڄن۔